خلاص انا عمزي بايدي تصدار دا حسكتين بركتن يورتا بوجات بابا هذه جوان شاوير هذه مخلوق تنا برام تا خوافك شاشاتا ناچ کیک دا دندا اولیاء تنا کیک کای فرادی سے نداد نا خدا کرینس هي باي نه اسي ګډاس نه علم فق دا سور ننا ټیم دا قدر ایکټیو دا بندغه تھا الک ویڈیو تلک بالکل جوڑ کرے تھا والله تست ننے کی خبر تما دن کنے خبر لو کنی براوی چا سے نی امر نی را جاگر سنا تعارف کر ما بس استنا سفر نہ علاوہ لیت کنے دس ہم کا سے انت دی سے بابا یہ عابد جان کنے خاص بلا شیخ مونتز داڑے کہ یہ نور بھائی داڑے اند مانیں گے پیسہ کا کننگ ہونا دا بندہ کا بفس ہے دائرہ فراڈی داڑے کو دا پیسہ تے کننگو وری سائیں دی ہونا پی ایس سنت پی ایس آو بالکل یہ بلا شیخ تو نور ماشاءاللہ بسوٹ خاص دا تورن کے دا انت کینگو دا پنچ لک کلنگو مخلوق پولنگو عابد جان مخلوق ہم دا سر متن کس بندہ قسم بابا کسف تو یندا وجن کنے شیخ سر کر فیداڑے وری سائیں تینا رسوائی کننگٹی مچ قرار بورڈ کاٹ بھی پالو پارو